ملے سخی بخش لوگ ہمیش بیتے۔ ہمدا بی بی شریں۔ جوڑ، اچھا، سخی بخش ہمدا توار کنگو۔ آؤ۔ پتر مردمی لوٹی۔ لالا ترا مردمی لوٹگے۔ چونیں مردمی؟ چشمہ والے۔ چشمہ والے توار کن۔ آؤ۔ سلام علیکم۔ او، گنج بخش تو ڈاڈے؟ جوڑے وشے، طبیعت وشے؟ الحمدللہ، تو وش جوڑے؟ شکر الحمدللہ، جوڑ وشے۔ الحمدللہ، باریں تو مرچی پما اتکگے چارگا میں؟ ما ہاو نوکری میں ٹریننگ اتکگاں۔ ٹریننگ؟ ہاو۔ باز روچے گی؟ 20 روچ، 25 روچے بی۔ تو پہ منی کرا اتکگے، ہاں؟ ہمیچو منی روچا متی مہمان، ہمیچو روچا تک من ٹریننگ بی بی بکٹی۔ ہاں، دگہ تی سفر وش بیتا؟ شکر بیتا، ما شہر اتکگاں۔ کلام اے گاڑی والا بجاں، چو مسافراں تیز کاراں، شن ٹھہرے ہوں راہ در نیتے۔ اے کہ آ روچا کہ منی مہمان کن جلدی کائیں ڈرائیور شو۔ شریں واجہ تو اتکگے شریں۔ برا آپی بیار۔ برا آپی بیار، جلدی نو کشکے۔ ہاں، جا آپی تر دی۔ گاڑی توکا آپ بھی مان نہیں۔ آپ ندی ہم مرچاں بے آپ ہاں۔ ہاں۔ دگہ تو چونے حال کن بارے؟ الحمدللہ واجہ دگہ وش ہے۔ ترا مرچی دی میں کمو کندگا آیاں۔ ہاں، ہاں، ہاں۔ اشیا منی حالا سخی بخش وڑے بکن، اے 10، 20 روچ ٹریننگ آمدے، اے گران نہادیا۔ واجہ تو آپ وا؟ ہاں، وا، ورے آپے؟ انا، بچا کاپی و قلمے بیار گوں۔ اشان چی کنے؟ کاپی قلمے واجہ کارے ہستے، کمو چیزے لکھگی ہیں۔ ور آپے دگے۔ ہاں، جا۔ ور آپے۔ ہاں۔ ہاں، واجہ شر کتا اتکگے۔ تو زالے مئے ٹکانا تئی کر رے، ما دگہ جاگہ نروے ہوٹل موٹل، مارا تئی کر وش بی۔ راست گوشے واجہ۔ بیٹکیں، آپیں، ورگیں۔ واجہ یا مسئلہ ہی ہے گوانڈکیں۔ ہاں، چی مسئلہ ہے؟ مسئلہ اشیں تو گوانڈکیں دے دستخط بجا۔ چیا؟ اے واجہ بلے نا، ایدا منی بیٹکا یرندے مہمانے اتکگا وپتگا۔ او۔ وپتگا صوب سرا ما پاد اتکا، اے مرتا دگری اتکا و ہمیدا گنوک بتا۔ نو اللہ بزاں بیٹکا چی ہستے۔ من دنگا ہمے مرد پیشیا جنگا آیاں۔ نو مانا قاضی کوٹا کیس چلگیں۔ قاضی ء گوشتا ہر کس کہتے کہ تی دستخط ء بگر، تی ذمہ دار وت بی بی، پدا آ گوڑ تو دگہ پیشیا پاشیا نپس سے وجہ۔ اچھا، ما اتکگاں، ما وتی قوم ء باندات ء نوکری واسطہ، ما ادا مرگ ء گنوکی ء نیاتکگاں اور ما ہوٹل ء رواں۔ ما چیا دستخط کناں وتی موت ء گنوکی ء بارہ ء؟ واجہ بچار ادا دستخط منی فرض ہیں کہ ما انو چہ پیشیا پیداگاں۔ واجہ وتی دستخط ء بجا، تو ادا نند وتی دستخط ء بجا کہ من چیزے بی بی وتی ذمہ دار وتاں۔ واجہ اللہ ترا سلامت بکن، ما رواں شاپور ہوٹل ء، مہربانی کن۔ روے واجہ؟ او۔ ہاں، واجہ ہمیں چیزا بے بش کمو ہمیں مسئلہ ہستے منی کرا۔ ہاں؟ او، ما قوم باندات ء نوکری، تھانا باندا نوکری رسی، لوگ لاپ دیا۔ ہاں، شر واجہ، شر، اللہ تی کارا شر بکن۔ شمارا تھا کہ کلام جتا ای وڑ نہ کن، شما نہ تچے۔ اے گونی آرت ما زورتا وتی بورا، چوکانی بدیاں، ترے بدیاں، 20 روچا ما ہمیں دایاں۔ سکی بخش گوما کنے گو۔ بچہ کاپی ایر کا۔ ہر وقت ایوڑی چیزی بھی نا، مطلب روشن فوراً کاپی بیار شریں۔ سبی من دستخط نہ جت وتی، شمنا حال دا، شپی نیمی من گٹی بداشتی، من بکشتی نی، زری ببرترا مسئلہ بیتگا، روان دگہ نیمگے۔